ہک ݙینہہ ہک وستی وچ واہ خادم واہ، واہ سائیں واہ۔ ہک ݙینہہ ہک وستی وچ میں صورت دا اصرار ݙٹھم۔ چار چوپھیرے دید گھمایم، بس سب کونجاں دی تے قطار ݙٹھم۔ ݙیکھݨ نال بے ہوش کرن، بس ایہو وی ظلم اندھار ݙٹھم۔ غلام فریدا، عشق دے ڳلیاں وچ میں تے رلدے کئی سردار ݙٹھم۔ دوستو، عاشق صبح جو اٿی دوستاں کوں چئے پيو، یار رات هڪ مون خواب ڏٺو آ۔ دوست پڇنس پيا ته خواب ڪهڙو ڏٺو آ؟ ڏسي انهن کي ڇا ٿو چئي؟ صحيح ٻڌاءِ۔ خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري۔ ول ولاوے سرما پاوے، ول ولاوے سرما پاوے، ول ول ٻیا ويچار ڪري۔ خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري۔ خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري۔ وال ولاوے سرما پاوے، وال ولاوے سرما پاوے، ول ول ٻیا او وار کرے۔ خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري۔ خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري۔ او دل کوں دل نال لاویں ہا، اے دل دی حسرت رہ ڳئی اے۔ اے لب پیاسے پیار کھلن ہا، زبان دی حسرت رہ ڳئی اے۔ لب پیاسے پیار کھلن ہا، زبان دی حسرت رہ ڳئی اے۔ جاڳ پیم تے جانی کونی، جاڳ پیم تے جانی کونی، دل دا رہیا دلدار پرے۔ خواب دے وچ میں ݙٹھا ٻیٹھا یار میݙا سینگار کرے۔ خواب دے وچ میں ݙٹھا ٻیٹھا یار میݙا سینگار۔ وال ولاوے سرما پاوے، وال ولاوے سرما پاوے، ول ول پیا وچار کرے۔ خواب دے وچ میں ݙٹھا ٻیٹھا یار میݙا سینگار کرے۔ خواب دے وچ میں ݙٹھا ٻیٹھا یار میݙا سینگار کرے۔ دوستو، ہک کافی ودھیک فرمائشون آهن۔ شاهپور چاڪر سدا واري چوڪيءَ کان جمعدار الله ورايو شر، جمعدار منور علي پنهور ۽ سپاهي احمد علي مري ۽ داد محمد بروهي، ناز نبي بخش لوهار ۽ شاهپور چاڪر کان محمد يوسف ڏاهري، نيڪ محمد ڏاهري ۽ پهلوان محرم ڏاهري ۽ ولي محمد شاهاڻي ۽ مبارڪ چنا، پهلوان لنڊ، جيڪو درزي ۽ عالم چنو۔ سر چئي ٿو، او سونهن سهڻي رخسار عجب هي مرڪڻ جي تماشا ولا. وال ولي والاں دے وکڙيل، وکڙيل وال ني ماشا ولا. نقش نماڻي محب دي ماڻي، او نقش نماڻي محب دي ماڻي، ول ول پيا او وار ڪري. خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري. خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري. وال ولاوي سرما پاوي، وال ولاوي سرما پاوي، ول ول پيا ويچار ڪري. خواب دي وچ میں ڏٺا ٻيٺا يار ميڏا سينگار ڪري. خواب دي وچ میں ڏٺا ٻيٺا لب جہیں دے لاجوابی۔ بجلی جیہدے نہیں برابر، موہ ڳیا اے ماہتابی۔